شالوم زب أملاخ كم ياللهم كم يكأنيهم كبرن اختياري يخون لومون بحد الشهر استمتعكم الله منفسها وعبيت انتاي مالتيو انتاينا زعبي كل جزء منفسها وعبيت نبلينا بتعمى قداس دماء بكرسنا خبتي كندي أرستات أبز حلفة كلتر سلستر استاتون بزعبازي ميروكم دلهم منفسها وعبيت بتعمى قداسي بكرسنا كل جزء منفسها وعبيت بمنفس كعبي دلي نبلينا قل انتاينا يزعبي كما يجرنا ناخذ بمنفس النعبي بتعمي أقداسي أرستيو لما عند حزلكم بتقول الله ناي كل أجمعتنا من شدما إذا شجر زي أيله يحسب أبز حلفون يلنيره منفسها وعبيت ناي كله ناي قلنا يخون ناي بيت كريستيان يخون ناي هاجر يخون ناي ولد يخون شجر دللا منفسها وعبيت كريستيان بمنفس كعب بخلا بيت كريستيان بمنفس كعب بخلا ناي كل نجار مفتوحي أدخل ناي كل نجار مفتوحين أدخل سلازي لهم معنتي منفسها وعبيت انتاي مالتي انتاي ناي زعبي زبلار استناهري اتي مجمريا قبل زدلي بزح غزيتي منفسها وعبيت زبل بوغي مردا يزلنا that's why كنعب بمنفس نصقب كريستيان بمنفس كعب تخوينو مجمريا منفسها وعبيت انتاي مالتي كردو خلالو بدحريو خميجر بمنفس كعب خمزلو زفلت مالتي اندحر دعا منفسها وعبيت انتاي مخانو زي تردينا كميجر ناخذ بمنفس كنعب خمن تزي تردينا كنعبونا ينخبنينو سلازي لومي وساني حتى ناخذ نملس مالتي تا مجمريا زبلا انتايو منفسنا اي عبني كالاي سالساي معرف افيسون 16 انتاي بلنا ابتناي وشت سبو ابتناي وشت سبكم بمنفسو بحيلي من تختبرتعو يبلنا اجي منفسنا سلسته دينا سب سلسته نغاري ابز حلفون يلينيره سب نفسي وسب سغاي سب منفسي لنا خنباس يبلنا سلسته نغاري وانت بلناون من بصقم يبل طراي كميجرنا تقال املاخنا مقولن كميجرنا بمنفس كنعب خمزلنا خدردايت اقداس سلازي سلسته ነገር አለው ህይወትና መንፈስ አለው ነፍስ አለው ስጋ አለው ስለዚህ ትዳግም ተወለደ ማንነትና መንፈስና ስለዚህ መንፈስና አይዓብኒ ስጋና አይዓቢ እዚ ሕቶ አይድልየኒ ማለት መንፈስና ሐሳብ ዳግም ምስተወልደ ግን ምዕባይ አይድልየኒ ምብርታ አይዘድልዮ ከምዚ ዝበልኩኹም ኤፌሶን 3 ምዕራፍ 16 ኣብትናይ ውሽጥ ሰብኩም በመንፈሱ በኃይል ምን ትኽብርቱ ይብላና هجي منفسنا خبرتي يا خالي بمتى انت مس እግዚአብሔር حبرت زغبرنايا بمتى انت مس منفس قدس غزي زوسدنايا بمتى انت اب قال املاح غزي زوسدنايا بمتى انت قال املاح زستنتنايا بمتى انت املاح زلنا فلطتن مس እግዚአብሔር زلنا حبرتن منفسنا خبرتي يا خالي منفسنا خدك مخالي منفسنا غنا يعبل لو ما عند خرينا انتينا اذا عبي دحر كرينا اصل دابلنا مالتي منفسها وعبيت وي عبيكم الكل على املاح تايدين عند عدا منفسنا زي عبو خينو نمنتاي منفسنا زي عبي قداماي دحر دغيميلو خلاي قرنطس كاب 10 6 تكسب 10 شوعته دغيم نحدو كاب مقد سغا اين ريوني نايل انتايدا حدو كاب بكريستوس انتلي نسو حدش فطرت يلو دغيم نحدو كاب مقد سغا اين ريونينا in the view of the world developed in English. Now, كالاي قرنطس 5:16 انتاي زبل دحر دغيم نكريستيان كم تسبزريو اين ريونينا دحر دغيم نكريستيان كم تبسغا زريو سبات اين ريونينا دحر دغيم نتداغم استولد اماني كم تعلم تريو اين ريونينا انتايدا حدوكا بكريستوس انتليو if anyone is in Christ حدوكا بكريستوس انتليو نسو حدش فطرتي اتبولي حليفو انه كله حدش كوينو new creation بلابتنا انجليش سلازي انا نسخاتكم من منفسنا داغم مسولده مستولد new creation يخوينو حدش فطرتي يخوينو حدش نغري كوينو ابوشتنا تبولي كله حليفي ناي قدم ام منفسنا ناي قدم قلعنت حليفي ناي قدم دخام حليفي ناي قدم حاتيات حليفي
ናይ ቀደም ንእሽተይ ምዃን ናይ ቀደም ስእሊ ሓሊፍ እዩ ክርስቲያን ነዚ ይኽርድኦ ዘለዎ ሓደ እኳ ብክርስቶስ እንተልዩ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ ጥቕሲ 16 ግን እንታይ ኢሉ ደጊም ንሓደ እኳ ብመገዲ ስጋ ንሪኦን ኢና ጌታ ዝዓመየት ካብዚ ሎሚ ንሪኦ መንፈሳዊ ዕቤት እንታይ ማለት እዩ ብኸመይና ብመንፈስ ክንዓቢ ዝብል እታ ዝዓበየት ሎሚ ንሪኣ ካብተን ዓበይቲ ነገራት ንሪአን ንገዛ ርእስና በቃል ኣምላኽ ምርኣይ ምጅማር እዩ ምክንያቱ መጀመርያ እቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተፈጸመ ዝበሎ ሞን ክርስቶስ ብምቕባልና ኣብ መንፈስና ተፈጸመ ሓድሽ ክስተት ሓድሽ ክውንነት ሓድሽ ዓለም ሓድሽ ህይወት ክርድአና ክኽእል ኣሎ በቃል ኣምላኽ ምክንያቱ ንርእስና ይኹን ንኻልኦት ብመገዲ ስጋ ከይንሪኦ ብመገዲ ሰብ ከይንሪኦ በቲ ዓለም ትሪኦሉ መገዲ ምእንቲ ከይንርአ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ድሕር ደጊም ንሓደ እኳ ብመገዲ ስጋ ንሪኦ ንሓደ እኳ ብክርስቶስ እንተልዩ ንሱ ሓድሽ ፍጥረት if anyone is in Christ ኣብ ክርስቶስ ውሽጢ እንተሎ ሓደ ሰብ ሓድሽ ፍጥረት እዩ ትቡሊ ኩሉ ሓሊፍ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሓደ ካብቲ ምክንያት መንፈስ ናይ ዓብን ዝብሎ ዘለኹ ኣረጊት ዝኾነ ነገር ክዓቢ ዘለዎ ክልወጥ ዘለዎ ነገር የለን ሓንሳ ዳግም ምስ ተወለድካ መንፈስካ ዳግም ተወሊድ እዩ ክብርና ኣምላኽ ይኹን እንደገና ኣብ ገላትያ እውን 2:20 ኢሉ ደጊም ክርስቶስ ኣባይ ዝነብር ዘሎ እምበር ኣነ ኮንኩን ዝነብር ዘለኹ ኢሉ ጳውሎስ ገላትያ ምዕራፍ 2:20 ኣማኒ ዳግም ምስ ተወልደ ኣብ መንፈሱ ዝነብር ጎይታ ኢየሱስ ክርስቶስ በዓል እዩ መንፈስ ቅዱስ በዓል እዩ ኣምላኽ በዓል እዩ ኣብ ቅድስተ ቅዱሳን ናይ ውሽጥኹም ኣብ መንፈስኩም ኣብ መቕደስ ልብኹም ዝነብር ክርስቶስ በዓል እዩ ስለዚ ክኔው ክርስቶስ ማቹሪቲ የለን ክኔው ክርስቶስ መንፈሳዊ ዕቤት የለን እንታይ ናይ ዝዓቢ ድሓር ክርአየና ክኔው ክርስቶስ መንፈሳዊ ዕቤት የለን ክኔው መንፈስ ቅዱስ መንፈሳዊ ዕቤት የለን ክኔው ኣምላኽ መንፈሳዊ ዕቤት የለን ኣብ መንፈስኩም ስለዚ ኣብ መንፈስኩም እቲ መንፈሳዊ ብስለት ተፈፂሙ መንፈሳዊ ዕቤት ተፈፂሙ ኣብ መንፈስኩም ፍጽምና ተፈፂሙ ካልኣይ ቆሮንጦስ 5:21 ከምኡ ይዝብል ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ሓጢኣት ገበሮ ንሕና ብክርስቶስ ኢየሱስ ናይ እግዚኣብሔር ጽድቂ ምእንቲ ክንከውን ብለና ካልኣይ ቆሮንጦስ 5:21 ኣነ ንስኻትኩምን ብክርስቶስ ኢየሱስ ናይ እግዚኣብሔር ጽድቂ ምእንቲ ክንከውን ነቲ ሓጢኣት ዘይፈለጠ እግዚኣብሔር ሓጢኣተኛ ገይርዎ ይኮነን ዝብል ሓጢኣት ገይርዎ ይዝብል we are the righteousness of God ብላትና እንግሊሽ ኣነ ንስኻትኩምን ጻድቕ ጥራይ ኣይኮነን ገይርና እግዚአብሔር በመሰረት ካልኣይ ቆሮንጦስ 5:21 እንታይ ዳ ናይ እግዚአብሔር ጽድቂ ገይርና the righteousness of God ናይ እግዚአብሔር ጽድቂ ክርስቶስ ኢየሱስ በዓል ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ከምዚ እንዳበልና ክንመሃሮ ኢና ሎ መዓንቲ መንፈሳዊ ዕቤት እንታይ ማለት እዩ ብኸመይና ብመንፈስ ንዓቢ ዝብል ሓንቲ ደቂቕ ሓቢርና ክንጽልይና ብዘይ መንፈስ ቅዱስ ክንዛረብ ክንሰምዕ ከነስተውዕል ክንመሃር ክንዓቢ ስለ ዘይንኽእል መንፈስ ቅዱስ ክረዳና ሓንቲ ደቂቕ ምሳይ ክትጽልይኹም ሃሌሉያ መንፈስ ቅዱስ ኣብ ማእኸልና ኣሎ ብሩኽ መንፈስ ቅዱስ ነመስግነካ ኣለና መምህርና ተመስገን መራሒና ተመስገን መጸናንዒና ተመስገን ብሩኽ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ስለ ዘለኻ ኣብ ማእኸልና ስለ ዘለኻ ኣብ ኣእምሮና ስለ ዘለኻ ኣብ ልብና ስለ ዘለኻ ኣብ ልሳንና ስለ ዘለኻ ነመስግነካ ኣለና ነገር ኩሉ ሕሊፍና ንበካ ግዜና ሕሊፍና ንበካ መንፈስ ቅዱስ ኣየራትና ሕሊፍና ንበካ መንፈስ ቅዱስ ልሳንና ደጊምካ ተቆጻጸር ልብና ኣእምሮና ምስትውዓልና ግዜና ኩሉ ተቆጻጸሮ ቃልካ እንዳተዘርበ ከሎ ብሽም ኢየሱስ ፈውስ ይኹን ቃልካ እንዳተዘርበ ከሎ ብሽም ኢየሱስ ተኣምራት ይኹን ምንጋፍ ይኹን ብርሃን ይኹን ምርዳእ ይኹን ጥበብ ይኹን ምስትውዓል ይኹን ምዕባይ ይኹን ብሽም ኢየሱስ ኣሜን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ደጊም ኣነ ኮንኩን ዝነብር ዘለኹ ኢሉ ጳውሎስ መንዳ ክርስቶስ እዩ ኣባይ ዝነብር ዘሎ እቲ ብስጋ ዝነብሮ ዘሎ ኸማንሲ ናተይ ናብራ ዝበሃል የብለይን ብእምነት በወዲ ኣምላኽ እዩ ዝነብር ዘሎ ብእምነት በቃሉ እዩ ዝነብር ዘሎ بأمنة في كريستوس يزنبر زلخ قال لي مصحف قدس ممهاران تابلو بتناي قويتا يسوس كريستوس أمنة يزنبر زلخ يبلو
ስለዚህ ደጊም ኣነ ይኮንኩን ኢሉ ዳግም ዝተወለድና ኣባና ኮይኑ ዝነብር ክርስቶስ ኣባና ኮይኑ ዝነብር መንፈስ ቅዱስ ኣባና ኮይኑ ዝነብር እግዚአብሔር ኣብ መንፈስና ናይ ባዕልና ማንነት የብልና ደጊመ ክብሎ ዝደሊ ክርስቶስ ልዕሊ ክርስቶስ መንፈሳዊ ዕቤት የለን ልዕሊ ኣምላኽ መንፈሳዊ ዕቤት የለን ልዕሊ መንፈስ ቅዱስ መንፈሳዊ ዕቤት የለን ኣብ መንፈስና ስለዚህ መንፈስና ይበርትዕ እምበር ኣይዓብን ሳልሳይ ቆሎሴ 3:4 ክርስቶስ ህይወትና ምስተገልጸ ድማ ይብል ተቃል ተንበኳ ደስ ይብለኒ ቆሎስያስ 3:4 ቆሎስያስ 3:4 ክርስቶስ ህይወትና ምዝግለጽ ሽዑ ንስኻትኩምን ምስኡ ብኽብሪ ክትግለጹ ኢኹም ይብል ክርስቶስ ህይወትና ምዝግለጽ ሽዑ ንስኻትኩምን ምስኡ ብኽብሪ ክትግለጹ ኢኹም ይብል ስለዚህ እንታይ ዝብል ዘሎ ኣብዚ ክርስቶስ ህይወትና ይዝብል ዘሎ ኣማኒ ናይ ባዕሉ ህይወት የብሉ ክርስቲያን ናይ ባዕሉ ህይወት የብሉ እቲ ዳግም ዝተወልደ ኣማኒ ናይ ባዕሉ ህይወት የብሉ ኣነ ንስኻትኩም ናይ ባዕልና ህይወት የብልና ህይወትና ክርስቶስ እዩ ኣብ መንፈስና ዘሎ ህይወት ክርስቶስ እዩ ኣብ ውሽጥና ዘሎ ህይወት ክርስቶስ እዩ ህይወት ኣምላኽ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እዚ ህይወት እዚ ድማ ብቑዕ ህይወት እዩ ፍጹም ህይወት እዩ ዝዓበየ ህይወት እዩ ማቹር ዝኾነ ህይወት እዩ ዘለና ክርስቲያን ዝበሰለን ዝዓበየን ህይወት ሒዙ ዝመላለስ ኣብ መንፈሱ ኣብ ውሽጡ ንክርስቶስ ሒዙ ዝመላለስ ራብዓይ ድማ እንታይ ይብለና ቆሎሴ ምዕራፍ 2:9-10 ብዘሎ ምልኣት መለኮት ይብለና ቆሎሴ ምዕራፍ 2:9-10 ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ብስጋ ክመላለስ ከሎ ብዘሎ ምልኣት መለኮት ብስጋ ኣብ ክርስቶስ ሓዲር ነይሩ ብዘሎ ምልኣት መለኮት እቲ ሰማይን ምድርን ዝመልአ መለኮትነት እቲ ሰማይን ምድርን ዝመልአ ኣምላኽ እቲ ዓብ ኣምላኽ እቲ ዓብ መለኮት ሲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም ሰብ ብስጋ እንዳነበረ ከሎ ብዘሎ ምልኣት መለኮት ብስጋ ኣብ ክርስቶስ ሓዲር ነይሩ ሰማይን ምድርን ዝመልአ መለኮትነት ተሸኪሙ ከም ሰብ መላለስ ነይሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ ድሓር ግን እንታይ ኢሉ ንስኻትኩም ድማ ብኡ ተመሊእኹም ኣለኹም ይብለና መብዛሕትኡ ግዜ ተመሊእኹም ኢልና ኢና ነንብባ ግን እንታይ እያ ትብል ተቃል ተመሊእኹም እያ ትብል you are complete in Christ እያ ትብል ስለዚና መንፈስ ሰብ ኣይዓብን ንብሎ ዘለና መንፈሰይን መንፈስኩምን ይብርትዕ እምበር ኣይዓብን why ኣብ ውሽጥና ኣብ መንፈስና we are complete in Christ بكريستوس تملئنا هنا بكريستوس ملؤات كوينا هنا كبر نكتيابير يخو زي تلوت كل وزلو السقال لنا زي تلوت نفس لنا منفسنا تلويتي منفسنا داقم توليدي منفسنا حدش فترتي منفسنا صدق أملاح كويني منفسنا ملؤ كويني بكريستوس كومبليت كويني كبرنا أملاح يخو كريستنا خابزي يتجمر كريستنا ملؤ خام مخاني يتجمر ክርስትና ማቹር ካብ ምዃን ዝጀመር ክብር ንእግዚአብሔር ይኹን ከም ዝበልኮ ዘይተፈጸመ ስጋ ከልወና ኸሊ ዘይተፈጸመ የእምሮ ዘይተፈጸመ ነፍሲ ዘይተፈጸመ ስምዒት ዘይተፈጸመ ፍቃድን ውሳነን ከልወና ኸሊ ዘይተፈጸመ ውሽጣዊ ሰብ ይብልና ዘይተፈጸመ መንፈስ ይብል ዳግም ምውላድ ማለት ንሲ ክብር ንእግዚአብሔር ይኹን ስለዚህ ክርስትና ካብ ኮምፕሊትነስ ይጅምር ካብ መንፈሳዊ ዕቤት ይጅምር ካብ ሰማይ ይጅምር ኤፌሶን ምዕራፍ 2:6 ካብ ምድሪ ይጅምርኒ ካብ ስጋ ይጅምርኒ ካብ ሰይጣን ይጅምርኒ ክርስትና ካብ እግዚአብሔር ይጅምር ካብ የማን አቦ ይጅምር ከም ዝበልኩም ኤፌሶን 2:6 አበየማን አቦ አቀመጠና ይብል ክርስትና ካብ ላዕሊ ይጅምር ክርስትና ካብ ዓወት ይጅምር ክርስትና ካብ የማን አቦ ይጅምር ክርስትና ካብ እግዚአብሔር ይጅምር ክርስትና ካብ ዳግም ልደት ይጅምር ክርስትና ሓድሽ ፍጥረት ካብ ምዃን ይጅምር ክርስትና ጽድቅ አምላኽ ካብ ምዃን ይጅምር ክርስትና ኮምፕሊት ኢን ክራይስት ሙሉአት በክርስቶስ ካብ ምዃን ይጅምር እዘን ድሕር ዘይተረዲና ክንዓቢ ንኽእልና ናይ መንፈሳዊ ዕቤት ሚስጥር በክርስቶስ መጀመርያ ክርስቶስ ምስተቀበልካ ዳግም ከም ተወለድካ ምስተረዳእካ ኮምፕሊት ምዃንካ ምፍላጥ አበየማን አቦ ከም ዘለኻ ምፍላጥ ጽድቅ አምላኽ ምዃንካ ምፍላጥ በክርስቶስ ፍጹም ምዃንካ ምፍላጥ ምንም ከይገበርካ ኸላ
منم نأملاخ زحقوس كيسد قوم كخلها بكريستوس بمؤمن كاتراي أب كريستوس بمهلاو كاتراي مالتي سلازي مصحف قدس in Christ in Christ in Christ in Christ أب تقرنيا بلو بكريستوس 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 أب تنا إنجليش أب كريستوس وشتي دبل كريستيان داغم مستولد أب كريستوس وشتي دبل كريستيان داغم مستولد እግዚአብሔር ዝርኢ ማቹሪቲ أب كريستيان دري ፍጽምና بسلت عبيت ملأت completeness حيلي قبات كبري إزر እግዚአብሔር أب أماني نمن سلامتاي نكريستوس سلدري كبرنا عملا يخون እንደገና ድማ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ካብ 22 ክሳብ 23 ከም ዝብለና ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ካብ 22 ክሳብ 23 ተዓል ተንብብኳ ደስ ይብለኒ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 1 ካብ 22 ክሳብ 23 በህያውን ንዘል ዓለም ብዝነብርን ቃል አምላኽ ካብ ዘይጠፍእ ዘር እምበር ካብ ጠፍአ ዘር ኣይኮንኩምን ከም በሓድሽ ተወለድኩም نحقنا تأززكم قبزنا نزي بالله فقر حوات نفسكم أطري دابا يقصر بهياون نزل علم بزنبر قال أملاح كاب زي تفا زرئي انبر كاب تفا زرئي أيكونكم كم بحدش تولدكم يبل سلازي كريستنا كاب عبيت يتجمر كاب كومبليتنس يتجمر كاب ملآت يتجمر كنبل كلنا أبزخان تايب لنا كاب زي تفا زرئيكم داقم تولدكم كاب قال أملاحكم داقم تولدكم جنابي كلمتنا مونتاينا دا يزعبي ندحر منفسنا زي عب خوينو منفسنا كومبليت ندحر كوينو ام منفسنا زلو كريستوس خوينو ام منفسنا زلو منفس قدس ندحر كوينو انتاينا يزعبي زعبي لنا اتقانقا نبعلو منفساو عبيت يلنا نتقملو معباين ولمبر اب كريستنا زعب نغير يلن زلوط نغير يزلو كبرن እግዚአብሔር ይሁን زلوط نغير يزلو ترانسفورم زخون نغير يزلو زعبي يبلنا قل معبايلنا نترقمه منفساو عبيت إلنا نترقمه منفساو بسلت إلنا نترقمه معبايلنا نترقمه بطوانك أخنت كم كنا من مسأقم يبلنا قل أب كرسنا زعبي يلن زلوت إزالت زلوت ما تحساس باي كبرنك زي أبين أخون سقانا يلوتي ويتاسوس كريستوس مسمتة بقطمة عيني سقانا سميا والسقا خلبسي يلوت كبرنك እግዚአብሔር ይሁን ስጋና ታይኹን ይልወጥ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መስመጽ ሓንቲ መዓልቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መስመጽ ከም ቅጽበት ስጋና መንፈሳው ስጋ ይለብስ ሰማያው ስጋ ይለብስ ስጋና ይልወጥ ተኻላይ ዝልወጥ ግና ተሐሳስባና ናይ ስጋና ምልዋጥ ኢንስታንቲያ ናይ ነፍስና ምልዋጥ ወይ ናይ ተሐሳስባና ምልዋጥ ግን ግራጁዋሊ ቀስ በቀስ መዓልታዊ سلازينا مس مصحف قدس كل جزء انجيجكم كون دلنا اذا بطرس ذنبب كلكم بقال املاح كاب زي طف زرئي منفسنا داغم توليد ماننتنا قال املاح كاب قال املاحنا داغم توليدنا وشت او سبنا بقال املاح داغم توليد ماتيريال تحستو ماننتنا وشت او سبنا قال እግዚአብሔር سلازينا نبقال املاح نملس دلنا سلازي أتحسسبنا بقال أملاخ زلوات ناي نفسنا لوتي وي أب نفس سلسة نجار كم دلون فلتينا السلماني سمعت فؤاد أمري سمعت فؤاد يأمره سلسة نجاران سلازي سمعتنا بقال أملاخي زغرت فؤادنا وسانينا بقال أملاخي زغرت أمرنا دما بقال أملاخي ترانسفورم زخون يلوات سلازي أب كرسنا زعب نجار يلن أب كرسنا زلوات رأي منفسنا داقمي ولد سقانا قويتاس كرسوس مسمتسه بقصبات عيني يلوات نفسنا جن ويا أمرنا جن أدمينا ملو ديلي بقى الأملاخ ناتلوتت كبرنا كتير عبير يخون منفسنا خب كل أملاخ توليلو أتحسس بنا لما بقى الأملاخ مع التاويل وات نامنتاي لوات نابت داقم تولدنا يا مان النت نابتي إفسون كومي بالحقي رف 4 تقص 24 بناي حق صدقن قدسنا بملك أملاخ تفتر حدش سب لبس ويبلنا بناي حق صدقن قدسنا
بملك أملاخ التفتر حدش سب لبسوا اتوشت أو سبنا بناي حكي صدقن قدسنا بملك الأملاخ التفتر حدش سب بناي حكي صدقن قدسنا بملك أملاخ التفتر حدش سب تشكي بناي ننزور نوعنا كومبليت نبلو زلنا أتحساس بانا دما نابز سبزيز الوقت نابز بني حق صدقن قدسنا بملك أملاخ التفتر أم منفسنا زلو السب أمرنا بقال أملاخ نابو قصي الوقت ترانسفورم يخون رومي خميز بالحكي معرف أسرت غلطة تسخلته بمحدات حسابكم تلوت مبرنز عالم دي أيتم سلوى يبلنا رومي أسرت غلطة تسخلته بمحدات حسابكم تلوت مبرنز عالم دي أيتم سلوى سلازي كلتا مرجع لنا وين عالم كنمثل وين ما نتأمن فس نازل العالم كنمثل وين زان رئة زلنا نحكيت عالم كنمثل وين ما نتأمن فس نازل لنا يصدق عالم كنمثل وين زيان رئة زلنا نحكيت عالم كنمثل وين ما نتأمن فس نازل السب بنحكي صدق كدسنا بملك أملاخ التفتر حديث سب كنمثل ناتنا مرجع كبر الإግዚአብሔር ይሁን ስለዚህ በመሐዳስ ሐሳብኩም ተለወጡ በርነዛ ዓለም ዚ አይትምሰል ወይብላ ትራንስፎርም ሆነ ይብላል መጽሐፍ ቅዱስ መማራን ሜታሞርፎሲስ ብሎነስ ለዝና ለውጥ መስርሕ ናይ አምሮና ሜታሞርፎሲስ ብሎ ለክ ከምት ጽምብላሊ በርባዕተ ደረጃ ሐሊፋ እንቋቆሖ ኮይና መልክዕ ዘይብላ ትውለድ አባ ጨጎራ ኮይና ካልአይ ተዓቢ መልክዕ ዘይብላ ሐጅውን كم زناي مبزحتنا أمنتي ملك زي بولي هوت نعمل زي حقوس هوت إذن نملالسه مالت زي تلوت هوت إسرع عمد 10 عمد 3 عمد غير كبيت أملا كي تلوت كاتنبر لمنتاي لوتي منفسها وعبيتاي مالت سلازي تردد سلازي اتهاتم بلالي عنقا قحو تخون ملك عدي بالله باج أقورا تخون ملك زي بالله موداتها بوبا نابز بهالدرجات عبي ستيل ملك عبلا نابتي بصحي أدالت ماتشور بصل عبيت مسبت حتكن لازم كل مسرح منفسها وعبيت سجيرة لازم كل مسرح لوتي سجيرة بتراب أي درجة مسبت حتكن ناب باترفلاي ويناب تصنبلالي تلوت مالتي إذا نريئة دستبل تصبق تتصنبلالي تخو لو مكزي أبيض نعين نعخم زدلين نادلو دس النبل تصنبلالي كنكوني بيتيفول كنكوني زدلين بسولات كنكوني زعابنا بتحساس بانا بسولات بزرار بانا بسولات بنابرانا بهوتنا بسولات بمنفسها وحيدنا بسولات أفوسي بسولات أم من نقاف بسولات أبقل قلوت بسولات نقزي أبير وكيلنا بعالم كنبر كلنا بسولات زعابين بصحات كنكونك زي أبير دليلنا سلازي كريستنا عبيد زبهالي لن ملوات زبهالي زل التحساس بانا يزلوات ترانسفورم يخو لمنتاي السنين بهزب بلم ملؤن فتس من فقال أملاخ انتاي مخانا من تخفلتو اتبهزب بل فتسم سناي فقال أملاخ انتاي قالك زي أبير اتداغم تولدنا له ماننت ويقال أملاخ أو يزولت فقال زي أبير سلازيو ناي منفسها ولوطنا ناي منفسها وعبيتنا بسلتنا منشي قال أملاخ دقاقمنا كبرنك زي أبير يخون أب ياقوب دما خمزي بلنا أمود داقصنا كيدينا ياقوب معراف حادة كاب إسران 3 سنات هيزو خنبو بيه كساب إسران حمشتا حادة كوا سمع قال كوينو قبارن تزي كوينو نسونة نقص فترته بمسيا زرق سبعي يمثل سمعت قال تراي كوينا قبرت قال زين خون زين إزاز أمن تسلم تايتلكم سلا زي تلوطنا يتحساس بانا منفسنا سلا زي عبي يكون لكم وشتنا كومبليتي وشتنا نكريستوس يتمثل لكم منفسنا سلا زي عبي دا يكونس وي سلا زي عبنا زي يكونس التحساس بانا سلا زي تلوطي سمعت تراين خون علمينا بلو نسمع قن زين قبر زين إزاز نكريستوس زين مثل وشتنا نكريستوس ندا مثلسي التحساس بانا قن نكريستوس زي مثل
ውሽጥና ንክርስቶስ እንዳመሰለስ አዘራርባና ግን ንክርስቶስ ዘይመስል ውሽጥና ንክርስቶስ እንዳመሰለስ ናብራና ግን ንክርስቶስ ዘይመስል ከምኡ ዕድሜና ሙሉ ንክርስቶስ ሓንሳብ ምስ ተቐበልና ክሳዕ ንመውት ውሽጣዊ ሰብና ንክርስቶስ ይመስል ኣተሓሳስባና ንዓለም ይመስል ውሽጣዊ ሰብና ንክርስቶስ ይመስል ኣዘራርባና ንዓለም ይመስል ውሽጣዊ ሰብና ንክርስቶስ ይመስል ናብራና ንዓለም ይመስል ንምንታይ ነዚ ብናይ ሓቂ ጽድቅን ቅድስናን ብመልክዕ ኣምላኽ ተፈጥረ ሓድሽ ሰብ ብቓል ኣምላኽ ኣሽሪፍና ኣተሓሳስባና ስለ ዘይለወጥና እዩ ብቓል ኣምላኽ ለዊጥና ኣዘራርባና ስለ ዘይለወጥና እዩ ነዚ ሓድሽ ሰብ እዚ ብቓል ኣምላኽ ለዊጥና ናብራና ስለ ዘይለወጥና ነዚ ብቓል ኣምላኽ ናብዚ ስለ ዘይንጽነ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ያዕቆብ እንታይ ይብለና ሰማዕ ቃል ጥራይ ኮይኑ ገባር ዘይከውን ንሱ ነቲ ንገጽ ፍጥረቱ ብመስትያት ዝርኢ ሰብኣይ ዝመስል መስትያት ታይና ንገብር ንጎ ንርኢ ቀትሪ ንርኢ ምሸት ንርኢ ልካ ከም ዝመልክዕና ናብ ገለ ዝኸይድ ወይ ድማ መልክዕና ክልቀ ከም ዝረስዕናዮ መልሽካ መስትያት ትርኢ መልሽካ መስትያት ትርኢ መልሽካ መስትያት ትርኢ ልካ ከምኡ ዝመስል ኢልዎ እቲ ንቃል ኣምላኽ እንዳሰምዐ ዘይገብር የንብብ መልሽ የንብብ መልሽ የንብብ መልሽ የንብብ መልሽ የንብብ ግን ደይልወጥ ማለት እዩ ነፍሱ ይርኢ እሞ ይኸይድ ብእቡኡን ከመይ ምዃኑ ይርስዖ የንብብ እሞ ኣማኒ ብእቡኡ ኸይዱ ይርስዖ ይስበኽ እሞ ኣማኒ ብእቡኡ ኸይዱ ይርስዖ ይጽሊ እሞ ኣማኒ ብእቡኡ ኸይዱ ይርስዖ መልሽ ይጽሊ መልሽ የንብብ መልሽ ይጽሊ መልሽ የንብብ ለውጢ የለን ጥቕስ 25 ያዕቆብ 1:25 እቲ ናብቲ ምሉእ ሕጊ ንሱ ድማ ሕጊ ሓርነት ኣጸቢቑ ዝጥምትን ዝጸንዕን ግብሪ ዝገብር እምበር ዘይርስዕ ሰማዕ ግና እዚ ብግብሪ ብፅዕ ክኸውን እዩ እንታይ እቲ ናብቲ ምሉእ ሕጊ መኒ ክርስቶስ ናብኡ እንታይ ዝገብር ሕጊ ሓርነት ኢልዎ ምሉእ ሕጊ ኢልዎ ምሉእ ሕጊ ክርስቶስ እዩ ሕጊ ሓርነት ክርስቶስ እዩ ብኸመይ ንረኽቦ ንክርስቶስ ብናይ ቃሉ ምግላፅ بخمين نرخبو نزي ملوء حقي بناي قالو مقلاص بخمين نرخبو نزي حق حرنت بناي قالو مقلاص كما يرنا نرخبو نكريستوس كما يرنا نطمتو بناي قالو مقلاص نابز ملوء حق نسلم حق حرنت سخا كريستوس اصبيقو زطمتن زصنعن قبر زغبر زيرس سمعنا اذا بقبرو بصق خون يبلنا انت يتغبر اصبيقو زطمتن زصنعن أتصبئو زتمتن زتصنعن أتصبئو زتمتن زتصنعن أمنتي أم كلام لخ أمنتي أم منباب أمنتي أم مقلاص أمنتي نتقال أم مستنتان نتمقلاص أم مقواج እግዚአብሔርን ቃሉን ሓደ ስለዝኾነ እቲ ብዳግም ልደት أم منفس نازعته كريستوس قالون بمنفس قدس حدا سلازخون إذا قال زي تم منفس نازعته قال إذا قال زي تداقم زولدنا قال إذا قال زي كريستوس كين أم منفس نازعته أملخ بمنفس قدس قال زي زت أمتن زت عن أبي أم مصحف قدس أبي أم منبا أبي أم مستنتان أبي نتقال مزرام ليتن قترن معالتاوي زمننا مولو نابتقال ستمت لك أخم مستيات كم تبسقا مستيات نريو ناي منفس مستيات قال أملاخي نابتقال نتمت نابتقال ننبب نابتقال نستنتن نابتقال نتصنع نتقال نأوجو تقال كأترانسفورمي قبرنا كالاي كورنتوس 13 شمون تخالاي كورنتوس كم بمستيات نتي كبر بويتا ناتأمتنا يتقال تنبب كودس إلا بأخو الدي كالاي كورنتوس 13 شمون تنبي بأخو الدي با كالاي كورنتوس 13 شمون تقص 10 شوعات خجمري قويتا منفس يبلنا أبت منفس قويتا دلو أبو حرنة تالو نحنا خلاتنا قنا بقول عقدس يبلنا نتخبر قويتا خم بمستيات جرنا ناتأمتنا مستيات كلام لخ
كم منفس قوي تخاب كبرنا بكبري نابت مسألة أرأي ونلوت نقال أملاك كم بمستيات نار أنا كاب كبرنا مسألة أرأي ونلوت نقال أملاك كم بمستيات النار أنا كاب كبرنا بكبري نابت وشت أوسبنا نلوت نقال أملاك كم بمستيات النات أمتنا سنعنا بتمستيات النات أمتنا نتمستيات الناس تنتنا نتمستيات ناوجنا نتمستيات كلام الله كاب كبري ناب كبري نابتي بنا حق صدقن قدسنا بملك املاح تفطر حدش سبن الوت نابتي ام منفسنا زلو كريستوس نلوت مالتي بمنتاي بتحساسبانا بزراربانا بمئزازنا بفقرنا بنابرانا باغلغلوتنا بحيلنا بقباتنا بدخل ابيوتنا زلو نا مثل ارأي كريستوس نلوت ስለዚህ በዝኹድ መንፈሳዊ ዕቤት ዝባሃል ኣብ ክርስትና መንፈሳዊ ለውጢ ናይ ተሓሳስባ ለውጢ ኣብ መንፈስካ ዝዓቢ ነገር የለና ኣብ ተሓሳስባኻ ዝልወጥ ነገር እዩ ዘሎ ክርስቶስ ምስ መፀ ከም ቅጽበት ዓይኒ ስጋኻ ክልወጥ እዩ ሰማያዊ ስጋ ክለብስ እዩ ነፍስኻ ግና መዓልታዊ ኣትቕየር ኣብ ተሓሳስባኻ ግና መዓልታዊ ዝቕየር That's why we need engagement with the word of God. مسكال أملاك engaged كون لنا مسكال أملاك نتابع لنا قال أملاك ردنا له أنببتهم كون لنا أستنتن كون لنا أوجتهم كون كنكلا لنا إبراهيم كم يبلنا قال مسأمس الذي حبر عيت أمم يبلنا تقال بأمنة مسأمس الذي حبر عيت أمم متصحف قدس تقمك بأمنة مسخا مسحبري مسحبر أنت مالتي لك خمتي مقبل مسبل عخايو نقاوها مسبل عخايو سقا مسبل عخايو انجرا مسبل عخايو تحايكو توحطو نماننت كايز الوقت سجرا تنقاوها ات فريج نبره مقبي اكل ماننت كايز خو ناس وين بسقا نعبد الله سبد ما نخلوت امان نخلوت بمنفس نخعبي ترانسفورم نخون لك خمت كافريج مسوات مقبي تبلع حقيقه أكل ناي سجانا زخون أكل ناي مانتنا زخون تمقبي بأفنا زعاتو مقبي أكل مانتنا يزخون اتبعينتنا زعاتو بأزاننا زعاتو بمنباب زعاتو بحسابنا زعاتو قال أملا خدمة أكلت منفسه مانتنا خون له أكل وشتنا خون خلالو ترانسفورم خنكون تردي إنا أتحساسبانا لو ويتنا بأمنة تغير خلوت أنا ስለዚህ ክብር ንግዚአብሔር ይሁን መንፈሳዊ ዕቤት ማለት አተሐሳስ በኸምልዋት ማለት እንታይና ኢዛ ዓቢ ተይልና ዘዓቢ ነገር የለን ዝልወጥ ነገር ይተሎ ተሐሳስ ባናይ ብርኻቲኩም ንጸሊ ዝሐመንኩም ተለኹም ጸሎት ዘድልየኩም ዝደኸንኩም ተለኹም መንፈስ ቅዱስ ክትንክፈኩም ተቐባኣት ክትንክፈኩም ካብ ክብርና ምስሉ ኣርኣዩ ክትልወጡ ኣእምሮኹም ክትንከፍ መንፈስኩም ክትንከፍ ልብኹም ክትንከፍ ሰላምኩም ሓጎስኩም ክትንከፍ بتصلي أحد صارنا من الصلاة منفس كل سما أخذنا له قال كاب أفيك وتصخله ناب نفسكم ناب أمركم ناب لبكم ناب منفسكم ناب سجاكم ناب بيتكم حليف خباركم كفوسكم كبرتعكمي كبرنك زي عبيرك Thank you Jesus Thank you Jesus منفس كل سما أخذنا سنة لخاتم مسكن حجر ما بروح منفس كرس حليف كتنكفهم تصلي الله حليف كلبهم كتنكف أمرهم كتنكف منفسهم نفسهم سقهم بيتهم كتنكف تعنهم كتنكف إيكونوميهم كتنكف دقهم كتنكف حدارهم نابرهم أقلقلتهم كتنكف تصلي الله منفس كرس حج بأمنتك سمع خلو بأمنتك قبلوا خلو منفس كرس لبهم كتقوتاتر سلام كاب لبهم كوحز حقوس كاب لبهم كوحز كبقات كخبر اسم كساب اقرام كمتي أب أرون كوحز تصلي الله حمام زبلة بقيتا بيسوس كريستوسم كابخم تقنتيتو خيد حجرايتنا وزالو كانزا زبلة قوها زبلة چنك زبلة حمام زبلة بالشم يسوس كابخم تقنتيتو خيد الزالو سات منفس كريس كابيوتكم تقنتيتو خيد الزالو سات منفس كريس كابيوتكم تقنتيتو خيد الزالو سات منفس كريس كابيوتكم تقنتيتو خيد الزالو حاوي منفس كريس بلالو خابرئسهم كساب اقرهم لا تفلتكم حاوي كابرئسهم كساب اقرهم حيلي فوسي برخت قبعات برهان مردا لوطي عبيد بالشم يسوس كريستوس من لا تردأكم رايت ناو بيتكم كمالو دقهم كتنكف هيوتكم كتنكف تصلي الله حاو منفس كريس
ሳት መንፈስ ቅዱስ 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 ሓዊ መንፈስ ቅዱስ ሓዊ መንፈስ ቅዱስ ሓዊ መንፈስ ቅዱስ ሓዊ መንፈስ ቅዱስ በሽም ኢየሱስ ብሩኻት ይኹን ሃሌሉያ